سلام. توی این ویدیو قراره با هم دیگه بررسی کنیم که از منظر زبانشناسی چرا گیلکی هرگز نمیتونه گویشی از فارسی باشه و چرا گیلکی یه زبانه. این ویدیو رو تا آخر تماشا کنید. 1. تفاوت در نحو و دستور. اولین دلیلی که گیلکی رو از فارسی جدا میکنه تفاوت در نحو و دستوره. نحوه ترکیب و در کنار هم قرار گرفتن واژه‌ها در گیلکی فرق میکنه. به این مثال توجه کنید. عبارت فارسی: اسم پدر علی حسین است. عبارت گیلکی: علی پر نام حسین است. علی پر نام حسین است. به نحوه در کنار هم قرار گرفتن علی، پدر و نام در دو زبان گیلکی و فارسی دقت کنید. از منظر رده‌شناسی زبان گیلکی جزء زبان‌های هسته‌پایانی به شمار میره. در زبان‌های هسته‌پایانی حرف اضافه بعد از اسم قرار میگیره. به این دو مثال توجه کنید. به فارسی: از من. در گیلکی: میجی. به فارسی: در خانه. در گیلکی: خانه من. همچنین ترتیب قرارگیری موصوف و صفت در گیلکی و فارسی متفاوته. برای مثال: به فارسی: دختر زیبا. در گیلکی: خوجیر لاکو. در این عبارت خوجیر یعنی زیبا، لاکو یعنی دختر. در گیلکی مثل انگلیسی صفت در موصوف تقدم داره، یعنی اول صفت میاد بعد موصوف. 2. تفاوت در صرف فعل. صرف ماضی فعل در گیلکی پیشوند تصریفی به یا بو میگیرد. برای مثال: به فارسی: گرفت. در گیلکی: بگیت. به اضافه گیت. گیت به معنی گرفتن. یا به فارسی: گفت. در گیلکی: بگوت. گوت به معنی گفتن. همچنین در گیلکی زمانهایی وجود داره که در فارسی نیستش. برای مثال: به گیلکی: علی ده کار سر شدنه. علی ده کار سر شدنه. در انگلیسی: علی is not going to work anymore. یا به گیلکی: علی ای فیلم بده داره. علی ای فیلم بده داره. در انگلیسی: علی has seen this movie. دقت کنید این زمانها در فارسی نیست و به جاش در فارسی از مضارع اخباری و ماضی نقلی برای ترجمه کمک گرفته میشه. 3. تفاوت در واژگان. یکی دیگه از دلایلی که گیلکی رو از فارسی جدا میکنه همین متفاوت بودن واژگان در گیلکی و فارسی هستش. فرهنگ لغت‌های گیلکی زیادی در چندین جلد تاکنون نوشته شده. من اینجا فقط برای نمونه چند تا مثال میارم. در گیلکی: بورمه. به فارسی: گریه. در گیلکی: گت. پیلا. به فارسی: بزرگ. در گیلکی: پیتار. به فارسی: مورچه. در گیلکی: تور. به فارسی: دیوانه. در گیلکی: آغوز. به فارسی: گردو. در گیلکی: آسوره یا ارسو. به فارسی: اشک. در گیلکی: دیم. به فارسی: صورت. در گیلکی: بل. به فارسی: شعله. همچنین در واژگان همریشه بین گیلکی و فارسی گیلکی مشخصه‌های خودشو داره. برای مثال: در گیلکی و، در فارسی به. واژگانی مثل وچه. به فارسی بچه. ورف. به فارسی برف از این الگو پیروی میکنند. الگوی بعدی برای واژگان همریشه در گیلکی و، در فارسی گ هستش. برای مثال: ورگ. به فارسی گرگ. وشنه. به فارسی گرسنه. همچنین الگوهایی مثل در گیلکی ج، در فارسی ز. در گیلکی ل، در فارسی ر. در گیلکی س، در فارسی ش نیز برای واژگان همریشه بین گیلکی و فارسی وجود دارد. 4. تفاوت در آواها.
در گیلکی حداقل 2 آوا وجود داره که در فارسی نیستش. 1 صدای شعا مثل صدای اومده در کلمه تل به معنی تلخ. 2 صدای ای مثل صدای اومده در تول به معنی آب گلالود. همچنین صداهایی مثل کسره کشیده، فتحه کشیده و ضمه کشیده در گیلکی بسیار بسیار پرکاربرد هستند، چیزی که در فارسی خیلی کم استفاده میشه. تفاوت در پیشوندهای فعلی. پیشوندهای فعلی یکی از نقاط قوت زبان گیلکی هستند. این پیشوندها صدها فعل و مفهوم خوشاهنگ رو برای گیلکی فراهم کردند. پیشوندهای فعلی در گیلکی عبارتند از وا، و، ف، ه، ج، د، در. برای نمونه از پیشوند وا چند مثال میزنم. کتن یعنی افتادن، وکتن یعنی خسته شدن، گیتن یعنی گرفتن، وگیتن یعنی از کنترل خارج شدن، شان یعنی رفتن، واشان یعنی شبیه بودن، خوردن یعنی خوردن، واخوردن یعنی نوشیدن، بیشتن یعنی برشته کردن، کباب کردن، و ویشتن یعنی تفت دادن، پیتن یعنی پیچیدن، و پیتن یعنی تاب برداشتن جزئی. 6 تفاوت در اصطلاحات. در گیلکی اصطلاحات بسیار زیادی وجود داره که با فارسی متفاوت هستش. کتاب‌های بسیاری هم درباره اصطلاحات و مسائل گیلکی تاکنون نوشته شده. من برای نمونه چند تا رو اینجا ذکر می‌کنم. بابوت خربزه شال قسمته. این اصطلاح وقتی استفاده میشه که چیز خوبی نصیب شخصی بشه که لیاقتشو نداره. خوابدو و چشم بالش نخانه وش نشکم قاطق نخانه. یعنی چشمی که خوابش بیاد بالش نمیخواد و شکمی که گرسنش باشه خروش نمیخواد. دست شورنه، هر دو دست وگرتنه دیم شورنه. معادل فارسیش میشه محبت میاره. اینها از دلایلی بودن که گیلکی رو از فارسی جدا میکنه. لازم به گفتنه که گیلکی یک زبان ایرانی و هم خانواده با زبان فارسیه. تا یه ویدیوی دیگه، خداحافظ.